شبير مولا مقتل ۾ بيٺو هيو. ڏاڍو ڏکيو منظر آهي. شل دعا گهرندا ڪيو ڪوئي پيء پنهنجي ڌيء جي سامهون نه ڪسي. عزادارو جيئن جو سڪينه کي شبير مولا ايندي ڏٺو آ، سڪينه کي سيني سان لڳايو. سڪينه سائڻ فرمائي ٿي بابا ٻڌا اهو سينو ڪاٿي آ جنهن تي مان آرام ڪندي هيس. الله تعالي مڪان قبول فرمائي مولا تعالي تان قبر زهرا تي پهچائي. عزادارو سڪينه سائڻ کي شبير مولا سيني سان لڳايو ها. هڪ ڪمينو آ جنهن جي هٿ ۾ نيزو آ، حسين چئي ٿو جيڏو ماڻهو تئي مون کي مار، او منهنجي ناوين جي پري سڪينه کي ڪجهه نه چئجان. آزادارو هن ڪميني ڇا ڪيو آ، نيزو سڪينه کي سر ۾ هنيو. الله تعالي مڪان قبول فرمائي، الله تعالي هونداهون قبر زهرا تي پهچائي. آزادارو جيئن جو نيزو هنيائين سائڻ سڪينه زمين تي ڪري آ، شمع ڪمينو آيو آ، هڪ ضرب هلايائين سڪينه جي آواز آئي، نه مار منهنجو پياسو بابو آ. الله تعالي مڪان قبول فرمائي، مولا تعالي هونداهون قبر زهرا تي پهچائي. آزادارو ڪميني ٻي ضرب هلائي آ، سڪينه اوڏانهن ڏٺو جاڏي غازيء جي رات هئي. روئي چئي پئي چاچا هلي آ بابو مارجي پيو. آزادارو ڪميني جڏهن ٽين ضرب هلائي ها سڪينه آواز آئي چئي ٿي هاڻي ماريو ته اٿئي ليڪن بابي سان مون کي ملڻ ڏي. آزادارو معافي ڏي جو ڪميني حسين جو سر ائين ڪيو. آزادارو مان نه ٿو پڙهي سگهان ڪيئن کنيائين. سڪينه چئي ٿي جي کڻڻ نه ٿو اچئي مون کي ڏي ته مان بابي جو سر کڻي هلان. آزادارو ائين ڪيائين حسين جي زلفن ۾ هٿ. الله تعالي مڪان قبول فرمائي مولا تعالي دام قبر زهرا تي پهچائي. حسين جي زلفن ۾ هٿ وجهي اتي کڻي آيو جتي علي جي ڌيء جي خيمو هيو. آزادارو علي جي ڌيء جي خيمي ۾ آيو آ. علي جي ڌيء ڪڏهن سڄي پئي وڃي کٻي. روئي چئي ٿي جيترو ماڻهو اٿئي ته مار منهنجي چادر نه لٽجان. آزادارو جيڪي عباس جا آزادار ويٺا انهن جي لاء جملو آ. ڪميني ڇا ڪيو آ نيزي سان علي جي ڌيء کي سر ۾ نيزو هنيائين. جيئن جو نيزو هنيائين زينب جي چادر لٿي آ. آزادارو زينب اوڏانهن منهن ڪيو جاڏي غازيء جي لاش هئي. روئي چئي پئي غازي!